ڪراچي، مختلف سرڪاري کاتن مان رٽائرڊ ملازمن جي تنظيم government retired employees welfare association گريوا طرفان بنيادي حقن لا هلندڙ جدوجهد جي سلسلي ۾ مرڪزي سيڪريٽري جنرل سڪندر اعظم ملاح جي صدارت عوامي پريس ڪلب ملير جي مومن مليرائي لائبريري ۾ تقريب ٿي گذري جنهن ۾ رٽائرڊ ملازمن وڏي تعداد ۾ شرڪت ڪئي ان موقعي تي رٽائرڊ ملازمن طرفان تنظيم جي سڏ تي group insurance mutual fund health card, 10% رقم جي ادائگي ۽ ٻين بنيادي حقن لاء هلندڙ جدوجهد جو تفصيلي جائزو ورتو ويو ۽ جدوجهد ۾ شريڪ رٽائرڊ ملازمن جي واکاڻ ڪئي وئي. ان موقعي تي تازو ڪراچي پريس ڪلب اڳيان هڪ مهيني جي لاڳيتو ڪفن پوش بک هڙتال ۾ شريڪ ملير ضلعي مان رٽائرڊ ملازمن جي اعزاز ۾ ايوارڊ ۽ تعريفي سرٽيفڪيٽ ورهايا ويا. تقريب ۾ فضل علي لغاري، ظهور خان ڊومڪي، علي مردان پيرزادو ۽ ٻيا موجود هيا. اڳواڻن چيو ته تنظيم سازي جي عمل کي تيز ڪندي ملير ضلعي جي تنظيمي باڊي جوڙي وڃي ۽ جدوجهد کي وڌيڪ تيز ڪيو وڃي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.